السلام عليكم ورحمة الله وبركاته. كبرات تعزبتي تلفزيون سلام وتخطاتلتي تلفزيون سلام. السلام عليكم نابلنا نايلو معتي مدبنا نجمر. بسم الله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بار كم سري أوضر لهم زحلف جزء بزعبة نبي محمد صلى الله عليه وسلم. أما صحف قدس أرلو ودي من لون زبل جميرنا يزنبرنا لو معتون كنقطع لنا سلازي تي أرسلنا لو معتي نبي محمد صلى الله عليه وسلم بسمهم تقصو مخانم أبناي هناي يهوداين متصحف ويكاني إبرايست قانقا استترجم كن رئينا مالتي أبز حالة فجيزة خم تزنقركوهم مالت منتان كانت تحزو بسما يكونن إلنا ريرنا مالت بسمهم ناي جدا يكونن كتكس حال النبي نجرجن انت لا نعو زقلت نجارات الله خينو بيت نعو زقلت زبله تتنبيتتي ناي بحق إنسو مخانو كترجع استخيل مالتي سلازي التنبيت انت من زمت عجيزة ناي زنقرنا سئلتها سلزخون تسئلي بحقي حال خلت تلك أراريها أب حالة تنبيرك نتي كنوع زخون سئل خنرين خيل بس مغنيات دما أب مصحف قدس يسوع زبل أبو لكيدان كم زي اللي قليت نيره أبز فترات يلن وي أبت مصحف قدس ناي بحل في أبو لكيدان كنبل نخيل يسوع زبل يلن سلازي أيهوداين دحر يسوع زبل شم زي اللي خينو كم يجرم يسوع تقبلهم زبل حطي ولا لوميون ما نم كريستيان كم يجري يسوع تقبل وزر له حجيتهم أبسلمنا النبي محمد صلى الله عليه وسلم بسم أيتقلصون أب مصحف قدسنا بسمهم سلازي لو كم يجرنا إنا خن آمنهم نزبلو سبات مالتي سلازي نزي لو معتي دالي زلهم من البات نبي محمد صلى الله عليه وسلم زمت زلوا جزون من البات أبتناي أراميك قانقا بمتاي تقلي صومار لون زبل نعوم زقلت ون كهلو سلازي خيل أبناي يهودان مصحفتي هون وي أبكارلوت مصحفتي كن رئينا مالتي بفلاي دما زي أنا زقبر زلوا أبتناي حادش كدانن بولي كدانن تبعيدوس فلت مالتي سلازي من البات أبناي وشتي ناي بيت هرسيانات مصحفتك هلو خيليو أبوشتي زلوا جن نسو سلازي وات نعو كمزن يخنبلو أين خيليننا بعلاتهم تزاربوا سبعة دي كوينو مالتي جن أبزهنم تو بتعمي أتقامي مغنيات يلن أب كمزي تزرق حنا جراي كونن ويكاني اعتماد سوقبلو أبروفد زخنا نجراي كونن مالتي نجرجن ناي أرثوذكس مصحف ثمانية حدن كابتي ناي كاثوليك دما 7 كم وش سانش دي ناي بروتستانت زلو كاو مصحف تجن إنا هنزارب نخيل من البات أبز ناي جم كنجبر كلنا كالوت مصحفتي انتي يبلو زبل من توم زيت أبلون مالتي قال يوم ناي أبز موت بحرس ترخبوا مصحفت له كمون بقرصتات ترخبوا مصحفتي بزعبا نبي محمد زغلو صو نجر قالو دين زبلون مጨረሻ ኢና ክንሪኦ ማለት እዩ ግን ሕጂ ኣብቲ ኣብ ኢትኩም ዘሎ መጽሓፍ ቅዱስ ማለት እዩ ንዑ ሒዝኩም ከይና ክንርኢ ማለት እዩ ስለዚ ካብቲ ሓደ ተገሊጹ ዘሎ ብስም ኣይኮነን ኢልና ኣለና ማለት እዩ ስለዚ ብስም ድሕር ዘይኮነ ኮይኑ ንዑ ዝገልጾ ነገራት ንርኢ
مع أنه القرآن انت يزبلنا بشمهم تقليص أو مخانو يزنقرنا مالت مكتوبا عندهم يزبلنا سلزي ولون سيدنا عيسى ويكا يسوس انت يلدلو أبت مجرشا مالتي أبصرة الصف ويكا معراف سوسان حالن شدشتي انت يزبل شدشتي سوسان حالن مالتي انت يزبل وإذ قال عيسى بن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد ديلو قليت والله معي حجي أحمد مهانو بشموم ناي نبي محمد صلى الله عليه وسلم كنت شمال لهم أحمد محمد ونبهالو مالتهم نمنتاي محمد يسوس هابزي ويسي عيسى نمنتاي أحمد يلو نمنتاي محمد زي بلي زبل من البعض كال إذا رأينا مالتي ناتو انت أشو مسل زرلو نعوهم قلت خلنا أبتي شم نعوهم إن شاء الله نرينا ملسلو مالتي سلازي كم زناي سيدنا يعقوب مالتي يعقوب حجي إسرائيل تباهيلو دحر يعقوب سوميو إسرائيل نبهال كله يبهال مالتي سلازي كلتا سم سلس سم زحزو كهلو خل مجلس ناتاتومي مالتي مع إنه إسرائيل مالت حجي انتي عبد الله مالتي إسراء عبدو إل دمان تاي مالتي الله مالتي إل يمزبلو إله كنت إله ويكا إلهيم زبلو مالتي إلهيم حجيتي إله زبل ويكا إله زبل نجزارسو ناي إسرائيلوين ناي الله زبلتو تأشمي عبد الله كم زين إحنا عبد الله نبلو مالتي سلازي عبد الله مالت إسرائيل مالتي حجي نابتي نايلو معلت مدب عند حركتنا أبتي مصحف كله قالي صوزلو حنتي فيديوهم رأينا مو بدحريو نزا فيديو زي أرينا نبقى كنزاربوكم يدحر كنملسينا نزا فيديو نرأي نبي محمد صلى الله عليه وسلم بسوم مستقلت سيدي أبتريوه زلهم ويب سايت كتريو طول ويب سايت زين أي مصحف ناي إبرايست قام مالتيو مصحف قدس ناي إبرايست إزي هيبرو إنجليش بايبل ميخون قلزبل مالتيو أب سونغ أوف سونغس وكا محلي نحريهم معرف حموشته أب معرف حموشته مالتيو قصري 10 شدشته معرف حموشته قصري 10 شدشته سلازي نبتحت حركتنا أزعجي بخلتيو بناي إبرايست قانقان بناي إنجليزنا قانقاني زي النبي محمد صلى الله عليه وسلم عبي تتقيسو مالو 10 شدشته مالتي 10 شدشته معرف 10 شدشته محلي 10 شدشته مالتي سلازي أما محلي 10 شدشته اتا تقسين بلوم بملء تامصيخوم اندحر زاني ابزناي جوجل ترانزليت غيركم مالتيو اتي ترانزليت انتاي يمص زغرمكم نزينا القسون نزن حجي زلقسنا القسكم محمد تبل تركب زي حجي تاشومم تتقيسا زلا محمدي مبلو ساتهم محمدين مبلو بعربيا اندحر يخوم محمد زبل هبكا مالتي شمنا الرسول صلى الله عليه وسلم زي حجي ابناي ابرايست قام مالتي اراميك بناي محرنيا محمديم يبل محمديم ديم حجزي إم زو سخو مالتي بعد تركي بعد كلهم زيهم كم يوم زو سخو مالتي ما إذا ريسبكت بلو إلهيم ويكا إم زبل حجي محمد زبل زي نريو ماتيو أب محلي حموش 10 شدشة ترخبو سلازي زي أنا هبرو لك أنا عال جسكم تقصر 10 شدشة آل جسكم ترى معرف حموش 10 شدشة نابزن حرام تيهما أب جوجل نحراتيهما تا جوجل تزارب لك كم زعينت هبوكم بمحارنيا بعربيا بإنجليزيا محمد ولا نساتهم كزاربوا له اللون تايبلو محمد يبلوها معتي محمدي يبلوها ساتهم حجي ديم زخلو ام زخلو بتمجرش انت اي ام مالتيو اي ام نمت ام زخو ناي بلورال ريسبكت بلو كم زي اتو اكل تبحال مالتيو اتو اكل لنا نحن اتو نوسخلو ساتهم كانوا زخو نسب كزاربوا له خلو كم إلهم يوسخو ناي كبرت تبحال مالتي إلهي حجي إلهي أملاخيو إلهي مالتك ناي كبرت سمي بزحات مالت هيكون ناي كبرت سمي بخوم يمساتهم زقول صوم بر بزحات أمالختي الله يلوم يأمنون يوم لك إسرائيل حدا أملاخ ترحمي لهم زأمنو قنتي أي إم زبل كل جزء ناي برورال ريسبكت بلو ناي كبرت نزخون يشم محمدين مرادين بلو حج ولا أبناي تركبون كوم تري مالتي مرادين محمدين
كم ندابلو ديم اي ام داوسخو خدو مالتي اذا حجي اتينا الرسول صلى الله عليه وسلم تقلصه بشموم تتقيسا زلا حنتي اب حمشتي 16 محلي سونغ اوف سونغز ويكا سونغ اوف سولومون تباهلاون تقلصي اب قال بوتا مالتي سونغ اوف سولومون سلازي زي حجي امنتي خطرهبا ابتيناتهم مصحف ميخون زبل ميخون مامر زبل دلو ابو خيتكا دحر ريخايو www تصحيفلتو ويب سايت او هيتكم ترخيبكمو نابزي دحر امصيخم انتا تقسي ترانزليت قبرلنا دحريلكم جوجل ترانزليشن كم زعينت انت اشمو قبرلكا مالتي بخمس عينت يترجملكا بخمس عينت كا محمد ديم زبل كابي مسيح جسمزي محمد ولا خزاربلو خلو منالبات كالي دوبلو خنو بملحسو ميلكم دحر تزاربوهمكم تحسبوتهمكم مالتي او قولو ناي دمصي الو ساوند ابتناي ساوند نايت مصحف كلها ينببان ديو سلازي بتي قام كنببو خلو ابتا تقسيم سبصحكم كتريو تخولو مالتي سلازي كمزي تريو زلهم حدا خابتي شم تتقسو ابناي ابرايس قام مالتي حجي نابي نمص ناب زداغم نمص حجي زداغم ماتا مصحف قدس كابت زلو مالتي حجي انتايلنا لنا بسم ايكونن يلنا لنا بسم اندحر زيكون خوين ناي غدن سم ايكونن اندحر تباهيلو بمنتاي لا تغليصوم አለው ዝብል ክንሪና ማለት እዩ ስለዚ ሓንቲ ካብቲ ተጠቂሳ ዘላ ኣብ ዘዳግም 18 እንታይ ትብል كما خازبل نبي كما أكل أحواتهم كتنسى أرلومي قالي كا أب أفو كنبري نسود ما زأززكو كله كنقرم إيو يبل زحجي كابتي حالة تطيش زلو أب زراقم 10 كما خازبل النبي كبل كله كم من زبلي كم موسى زبله مالتي كم موسى أب إسرائيل كم موسى زبل النبي كم داي زسأ بدحر موسى أب زراقم 34 قالو أب تمجرشا مالتي زراقم 34 أب 10 تكابي ويا أب تمجرشا كبدحريو مسوموس موته مالتي موسى مسوموته بدحر موسى كم موسى زبل النبي أب دك إسرائيل أي تسأنيلو كم موسى زبل النبي الحج كم موسى زبل النبي مالت لايك انتو هيم مالتي لايك نعوز مثل كما خاز مثله نعخاز مثل كما خا امنتا يز مثل املكو عمدي اي هدا قاليهم حج انت يبلو نو يسوس يبلو نزي مالتي هو قلصو خلو مو يسوس اندحر كوينو زي كموس يزبل خبل كله يسوس ترا وين انتي مالتكم يهودا وسلازخون كلهم ايهود سلازخونو يسوس تقص درلو يبلو وا مو قدحري امونغو يسوسن امونغو موسينكو معات سبات يمزلو مصحف قدس اندحر يخمو امونغو مسين امونغو يسوسن كتاب زمص زلو بعل ميلكياس الياس دانيኤል بزحات الله زياتهم كلهم يهوداوين منيرهم ስለዚህ ንዓቶም ክጠቅስ خእል ማለት እዩ እንድሕር ብኣይሁዳውነት ኮይኑ ብድሕሪኡ ብዙሓት ነቢ መጽዮም ቅድሚ ኢየሱስ ማለት እዩ ስለዚ ግን እንታይ ማለት እዩ ስለዚ እታ ተቀባልነት ይብላን ማለት እዩ እታ ኣይሁዳዊ ስለዝኾነ እዩ ትብልሲ ተቀባልነት ይብላን ምክንያቱ ንዓኻ ዝመስል ይዝብሎ ዘሎ ንመን ዝመስል ንሙሴ ዝመስል ካብ ማእከል ኣሕዋቶም ይዝብል ዘሎ እምበር ካብ ማእከል ኣሕዋትኩም ኣይብሎም ምን ሕጂ ኣሕዋትኩም እንድሕር ኢልዎም ካብ ማእከል ኣሕዋትኩም ካባኻትኩም ማለት እዩ كما أكل أحواتهم نمن أحواتهم لدك إسرائيل أحواتهم قال دك إسماعيل يم سلازي دك إسرائيل أحواتهم دك إسماعيل يم كونوا ظهور قالوا أتي اللهون معناتهم إسحاق إسماعيل يمزلوا سلازي حجب زي انتين بل أب زلاقم 10 شمت تقيس وزلوا حال له قال نبزي تقصد يا كرمي أعري من تأي قدمنا زحلف جيز زرقنا يا نجر نيرا صح أنت أتبل بزعبا ناي منجس أملا مخناتو يعقوب أبتي زنوبرلو كيزي يعقوب سي نوح بزعبا تاشمو تزاريو نيرو اتناتو نكسنا ويتو ما يهوداويان زرقناتو كلهم كاباتهم تاشمو زمصو مخانو كاباتهم نبيات كمصو مخانو قال ازيتات تزاريو نيرو مالتي سلازي حجي ازيتات تأسو تزاربو قداي نوح كان تخونه نغر جن حال خابتي سوز بولو قالت بزعبا ناي ولا قرآن أمتيو زلو مالتيو أم معراف كلت 133 أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت قال لبنيه ما تعبدون من بعدي تايلوم يعقوب كرمي ماتو ندوكو صويعو دحر أبتي جيزة موس مالت موتكم وتصون كلهم صحاتكم أي نبركم أم كنتم شهداء يبلنا له
سلي سخاتكم نيركم ديهم أي نبركم وكان الرسول صلى الله عليه وسلم أي نبرون جن الله يزنقر الناس له يعقوب كميل يميتو عبتي سخمته كموت كله جزء نتم دقوا كلهم أكيبو انتهي لهم إذ قال لبنيه انتهي لهم ما تعبدون من بعدي بدحريس انتهيهم كتملكوا بدحري انتهيهم كتجزؤوا نمانهم كتجزؤوا السمك انتهي لهم قالوا نعبد إلهك ريهم نعا أملاخ كائنا نجزأك نعا أملاخ نجزؤه وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق كمون نيتم أملاخ أبوتاتك أبراهام إسحاق يعقوب نهتاتو منا نجزا إلها واحد حاد أملاخ زخونه نعينا نجزؤه ونحن له مسلمون نحن نعو تنبركختن تجزأتن إنا مسلمون زبل دولو حجي تنبركختن تجزأتن إنا مالتي كم يزو كلو إسلام مالت فتاريخا كتجزؤو تنبرككا نعو كتجزؤو كاللها مالتي كاب دليتنا كا قديف كاسني دليتنا فتاريخا كتقبر كاللها إسها مسلم تبهل بهمزي تي هايمانوت حج انتاي بهال إسلام مسلم يزبهل مالتي مسلم تسابيو إتا هايمانوت شو مخا إسلامي كاب قدم زنبرة مالتي مخنياتو بزي حج انتاي يزبل دولو يعقوب كموت كله يعقوب مني ود إبراهامي ود إسحاق مالتي قريتا ود إسحاق كا ود إبراهامي أبراهام كلت إسماعيل إسحاقين وليدو نيرو إسحاق كان من وليدو ني يعقوب وليدو سلازي يعقوب بزحات زرئ زموتو بفلاي دما أبا يهوداويان عصر تخلت توم فلطات زخونو زرئي نجد يعقوب تباهيلهم زفلطو كاب يعقوب يمزيوم توم زبزحو نبيات دما كاو يمزيوم سلازي نسو زخونو نجر يزالمنا يعقوب حالي يعقوب يزلو كاب كال أيام صون مالتي قال يعقوب زبهلا بعالم نبي أيكون النيرو مالتي السويزي ود اسمع ودي إسحاق زخونه مالتي سلازي انت يزبلهم قالوا نعبد إلهك نحنا نجزو أملاخ كان أملاخ أبوتاتك إبراهيم وإسحاق أبراهام إسماعيل إسحاق ما تقول له بشومه إلها واحد مالت حاد أملاخ زخونه حاد أملاخ زخونه نعو إلى نجزو ونحن له مسلمون نحنا نعو تنبركختن تجزأتن نعو زستسلمنا إيدنا إنا يبلو مالتيهم إذا حجي أبقي زمني داو من شو مزوله مالتيو يعقوب حجي يعقوب جن تنقسنا كله كم نبعتهم كم زخيت قال يصنيرو حراي دانيال كلت 4 انتهي بل بزعبات تزمت نخلهم من قصتات عشان مزقبرهم قال يصلوا نا يسوس ندحر ريكم على نقسنتي ابز عالم يكونتن يلو كيدو مالتي نقسنتي ابز عالم تتخون جلاوين جلاو توم جلاناتي من تواقو لي نيران يبل مالتي قل نقسنتي ابز عالم زي يكونتن يزبل سلازي دانيال كلت 4 بزمن زم نقصات زياتهم املاح سماي نزل عالم كتو اي تتفئن زي املاح سماي تبان كتو نزل عالم ساي كتفئن يا مالتي جزءاتا نخالق حزبي زي وهابن منجستي كتنسيو سلازي جزءاتناتا نخالق زي وهاب زخونت منجستي كتسيئة لاي جزء لاي أملاح منجستي مالتها قل اتناتا نقسنتا قل نخالق زي وهاب زخونة نخلن إذن منجستات كأن تحت قبرين يعني نخلن إذن منجستات زياتن كتشفلقن كتطفئن يا نساقنا نزل عالم كتقوم يا سلازي كلن من نقصات زخون عينت هايمانوت مالتهم هناتو هايمانوتاو منقسي زي أملاخ كاب سماي ناي سماي يزبلو دلو زي أتوم أملاخ سماي نزل عالم كتو أيتفئنيا إت النقسنت ناي أملاخ أيتفئني انتاي رأينا كلن نابزلوها نقسنتات بمولون كتشفلقنيا كتشفلقن مالت انتاي مالتي تحت إقراها كتأتوانيا نساقنت قبل الكتب لها مالتي يسخاني نبي محمد صلى الله عليه وسلم استنوغروم مالتي زي النبي محمد صلى الله عليه وسلم استنوغروم قالو حجي أبزن تاي نبل نخلن إذن منقصتات زياتن كتشفلقنن كتطفئنن يا نساقنا نزل عالم كتقوم يعني نساقن دويلا فتصو ما يتطفئن يا مالتي زيا بزعبا اسلمنا تزاربو مخانو استزربو إيزي حجي بزن تاي نرئي كالي مخنياتو بقى كالي منقستي يلن كالي شفلقا منقستي يلن نخالو أتونا تعشو مزقبرا كساب حجي يلن مالتي كم زبولكم نا يسوس قداي تودي سنتاي الزولو أنا نقسنتي أبزي كونن نقسنتي أبز عالم زتزهو أب عالم يزبل نزي نقسنتي أبز عالم تزهون سي توم جلاوي متوقع ليني رومي بالمعتيس بهم يخ أماتي وسق 21 4 3 انتايلو دولو
ስለዚህ ድማ እታ መንግስቲ ኣምላኽ ካባኻትኩም ክትወሰድ እያ እዚኦም ካቶም ደቂ እስራኤል ማለት ሕጂ ናይ ደቂ እስራኤል ኣብቂዑ ማለት እዩ ግን ንግስነት ዝቕፅል ምዃኑ እዩ ዝዘረብ ዘሎ እዚ ኣብ ዳንኤል ንግስነት ክቕፅል እዩ ናይ ክመፅእ እዩ ንዘለኣለም ክፀኒሕ እዩ ንኩሉ መንግስቲ ክጭፍልቕ እዩ ዝብል ዘሎ ግን ኢየሱስ ምስ መፀ ግን ኣነ በቃ ናተይ ንግስና ብዘይኮነን ኢሉ ዓፅይዎ ማለት እዩ መን ኢዳ እቲ ንግስና ብድሕሪኡ ዝመፅእ እሞ እዚ ናይ ኣምላኽ ሓፍ ዘብሎ ንኩሉ መንግስታት ጭፍልቕ ዝኾነ መን ኢዳ ስለዚ ድማ እታ መንግስቲ ኣምላኽ ካባኻትኩም ክትወሰድ እያ ስለዚ ፍሪኣ ንዝፈሪ ህዝቢ ክትወሃብ እያ እብለኩም ኣለኹ እዛ ፍሪኣ ንዝፈሪ ህዝቢ ክትወሃብ ምክንያቱ እሳቶም ከፍሪዋ ኣይከኣሉን እስራኤላውያን እቶም ዝመፁ ናታቶም ብዙሓት ዝመፁ ነቢያት እንዳቐተሉ ብጣዕሚ ብዙሕ ፀይቅታት እንዳገበሩ መብዛሕቶም ነቢያት ምስኣቶም ዝኸዱ ነበሩ ውሕዳት ኣመንቲ ጥራሕ እዮም ዝረኽቡ እምበር ብዝበዝሕ ሰብ ኣብ ጥፍኣት እዩ ነይሩ ስለዚ ከፍርዩ ኣይከኣሉን ማለት እዮም ሰም ስለዚ እታ መንግስቲ ኣምላኽ ሕጂ ግን ኣብዚ እንታይ ኢልዋ ኣለዎ ማቴዎስ 21:43 ስለዚ ድማ እታ መንግስቲ ኣምላኽ ካባኻትኩም ክትወሰድ እያ ካብኦም ክትወሰድ እያ ማለት ንመን ዳ ክትወሃብ እያ ፍሪኣ ንዝፈሪ ህዝቢ እውን ክትወሃብ እያ ስለዚ ንዝፈሪ ህዝቢ ክትወሃብ እያ እብለኩም ኣለኹ እዚ ከዓ ወላ ሓንቲ የለን ኣብ ዓለም ብጀካ እስልምና ማለት እዩ እስልምና እንዳፈረየ ዝመፅእ ዘሎ ብጀካ እስልምና ካሊእ የለን ማለት እዩ ምክንያቱ ዘፍጥረት 17:20 እንታይ እዩ ዝብሎ ብዛዕባ እስማዒል ክዛረብ ከሎ ብዛዕባ እስማዒል ድማ ጸሎትካ ሰሚዕዮ ኣለኹ እንሆ ባሪኸዮ ኣለኹ ኣይተባረኽን ብዙሓት ይብሉ ማለት እዮም እቲ ምብራኽ ንይስሓቅ ይሂብዎ ዝብሉ ብዙሓት ኣለዉ ኖ ባሪኸዮ ኣለኹ ከፍርዮ ኣዝየ ከዓ ከብዝሖ እየ 12 ሹም ክወልድ እዩ ዓብይ ህዝቢ ከዓ ክገብሮ ይብል ስለዚ ዓብይ ህዝቢ ኮይኑ ፍሪኣ ንዝፈሪ ህዝቢ ክወሃብ ዝበሎ ነህሎ ኣብዚ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካብ ዘርኢ ናይ እስማዒል ዝኾኑ መፅዮም ኣለዎ ማለት እዮም ስለዚ ብጣዕሚ ዝገርም እዩ እዚ ክንሪኦ ከለና ማለት እዩ ከምኡ እውን ኣብ ዝተፈለየ እንታይ ካልእ ገሊፁ ኣሎ ኢሳያስ 43:9 ኩሎም ኣህዛብ ብሓደ ይተኣከቡ ህዝብታት ከዓ ይጨምርሩ ካባታቶም ከምዚ ዝመሰለ ክንገር ዝኽእል መን እዩ እቲ ናይ ቀደም ባህሎም እስኪ የስምዑና ሰብ ሰሚዑ ሓቂ እዩ ምእንቲ ክብልሲ ምስክሮም የቕርቡ መርትዖኦም ከዓ የፍልጡ ነፍልጠኩም ኣለና ሕጂ ማለት እዩ ምስክሮም የቕርቡ መርትዖኦም ከዓ የፍልጡ ሕጂ ስብሓንላህ እንታይ ይብል ኣብ ምዕራፍ 243 ኣብ ቁርኣን ወከዛሊከ ጀዓልናኩም ኡመተን ወሰጣ ሊተኩኑ ሹሃዳ ዓላ ናስ ወየኩኑ ረሱሉ ዓለይኩም ሸሂዳ ንስኻትኩም ማእከሎት ጌርናኩም ኣብቲ ወሰጣ ማለት ኣብቲ መጨረሻ ትመፁ ህዝቢ ማለት እዮም ኩሎም ነቶም ህዝቢ ዘለው ብምልኦም ከትምስክሩ ሊተኩኑ ሹሃዳ ዓላ ናስ ንኩሎም ደቂ ሰባት ክትምስክሩሎም ንኩሎም ነቢያታት ክትምስክሩሎም ዝመፁ ምዃኑ ኩሎም እዚኦም ዝሓለፉ ነቢያት ድማ ብምልኦም ምስክርነቶም ኣብ ቁርኣን ተገሊፁ ወየኩኑ ረሱል ዓለይኩም ሸሂዳ ኣብ ልዕሊኹም ድማ እዚ ነቢይ እዚ ክምስክር እዩ ማለት እዩ ኣነ ናተይ ኣብፂሐ ናተይ መልእኽተይ ኣብፂሐ ነዞም ህዝቢ ሂበ ኣለኹ ኢሉ ከዓ ንስኹም ምስክር እዩ ንስኻትኩም ድማ ኣብ ልዕሊ ካልኦት ህዝቢ ክትምስክሩ ኢኹም ይብል ኣብ ቁርኣን ምዕራፍ 243 ስለዚ እዚ ከዓ ነእቲ ሰብ ሰሚዑ ሓቂ እዩ ምእንቲ ክብልሲ ምስክሮም የቕርቡ መርትዖኦም ከዓ የፍልጡ ዝብል ዘሎ ማለት እዩ ስለዚ እንታይ እቲ መርትዖ ኣነ ከም ዝኾንኩ ምእንቲ ከተስተውዕሉን ክትፈልጡን ክትኣምኑሲ ንስኻትኩም ምስክረይን እቲ ዝሓረኽዎ ባርያ ኢኹም ይብል እግዚኣብሔር ቅድመይ ኣምላኽ ከቶ ኣይተደኮነን ድሕረይ ከዓ ኣይክኸውንን እዩ ኣነ እግዚኣብሔር ብጀካይ መድሓኒ የልቦን ኣነ ዝነገረኩም ዘድሓንኩ ዘስማዕኩ ካልእ ኣምላኽ ከዓ ኣብ ማእከልኩም ኣይነበረን ስለዚ ንስኻትኩም ምስክረይ ኢኹም ይብል እግዚኣብሔር ኣነ እውን ኣምላኽ እየ ርኢኹም ሕጂ እቲ ምስክርነት ናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንታይ እዮም ሂቦሞ ዒሳ ወይ ከዓ ኢየሱስ ሰብ እዩ ምክንያቱ ኣብ ማእከልኩም ኣይነበርኩን እዩ ዝብል ዘሎ ካልእ ኣምላኽ ከዓ ኣብ ማእከልኩም ኣይነበረን ኣብ ማእከልኩም ኣምላኽ ኣይነበረን ኣብቲ ውሽጥኹም ከም ሰብ ኮይኑ ወላ መፅኡ ምሳኩም ዝነብር ኣይኮነን ስለዚ እዚ ምስክርነት እዚ መርትዖ እዚ ኣምፅዎ ከምዚ ዓይነት መርትዖ እንድሕር ዳ ኣምፅኡ እዚ ትክክል ምህላው ፍለጡ እንታይ ማለት እዩ ቅድመ ኣምላኽ ከቶ ኣይተደኮነን እወ ቅድመ ኣምላኽ ኣይነበረ ካልእ ኣምላኽ ኣይነበረ ብጀካ ንሱ ንሕና ከምኡ ንብል ማለት እዩ ላ ኢላሃ ኢላላህ ንብሎ እንታይ
بجك حاله حق إني زخون أملاك نجزء زجبأنا كال أملاك يلن مالتيو أنا إجزابير بجك مدحاني البون يبل نسو أنا تراحي مدحاني هم يزبل كال مدحاني زل أخو نجارات كم زي حجز بلو يسوس متيون عنا خدحني له نو إجزابير أنا بجك مدحاني البون يزبل أنا زنقركم أنا زدحانكو أنا زسمعكو كال أملاك أما أكلكم أين برن سلزي كال أملاك فتم أما أكلكم أين برن كم يقركم هم يسوس حجون أملاك تبلوز اللهم سلزي نصحاتكم مسكريهم يبل إجزابير سلزي تمسكر رأيه زي تمسكر حجي نقرب وزلنا بزي وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس نخلو حزبي عالم نخلو حزبي ونخلو نبيات حزبتات زحالو فوق المحجي السهم مسكريهم يبلنا له مالتي أين مسكر حجي بيتي ذهابنا مصحف نمسكر لكم علينا مالتي بعل يعقوب بعل إسحاق أبراهام كلهم أسلامكم زنبورو كلهم نفتار يوم تجزؤوا مخانهم زي مسكر لكم علينا مالتي حجزي بتعم كابتي مسوت أساسيرو زمت النجاراتي سلزي أمنتاي كل حجي أبتناي زداقم 10 شومت هم لسكم أبزداقم 10 شومت انتاي نرئي مالتي كما خازب النبي كتسئلو قليص والله مالتي كما خبلو كله حجي بزح زراربون أيكونن مخنياتو قدامي نجر يهوداوي لهم سلز تقصون يسوس يهود سلز خونه كم موسى يتقص يهود سلز خونه يسوس يتقص زلو زبلو جيجا مهانو رئينا مخنياتو قالو أتون بزحات قدمي يسوس موتو يهوداويان سلز نبورو مالتي ግን ዘይምምሳል ዓበይቲ ነገራት ኣለዎም ንኣብነት ሕጂ ክርስቲያን እንታይ ትብሉ ኢየሱስ ኣምላኽ ኢልኩሞ ኢየሱስ ኣምላኽ ኢልኩሞ ነገር ግን ንሙሴ ኣምላኽ ዝበሎ የለን ስለዚህ ክልተ እዚ ሕጂ ዘይምሳል ከመይ ገሪኡ ሕጂ ኢየሱስ ንሙሴ ዝመስል ንብሎ እንተ ደኣ እቲ ህዝብቲ ተቐቢልዎ ዘሎ ሕጂ ሰሓትኩም ተቐቢልኩሞ ዘለኹም ብኢየሱስ ኣምላኽ ኢልኩም ኢኹም ዝዛረቡ ዘለኹም ኣይሁዳውያን ግን ولا حجون انتو خونه نموسي أملاخ يبلون كما يرهم تماساسلو مالتي كالك صحاتكم يسوس نعلم بجا حتيات حليفو لكم تأمنوا موسى جن بجا محلاف يدليون مالتي كما يجري إلى أمو تماساسلو تبلوز لهم اتي من مسسالسي مس يسوس كما يجركم أو تماساسلو بتسهم تبلو مالتي إن يسوس ثلاثة معلتين أب جهنم إسات كيدون يرو لكم تأمنوا موسى جن ثلاثة معلتي ولا حنت معلتون عيد اليوم ناب جهنم إسات كخيد أبنت أيمكم ما ساسولو أبنت أيتم مسال دا جن أتليس حجزهم نتفتات زياتهم سي قلت إن حق إني أنت شبتات مالتيهم كتحازو زخولو كم مخان حليفهم سي أب أمنت راي استسرتو تراحي مالت سئل كات راح نخد آمنهم زقوب أمنت راحي كم زي تأشمية شبتات هيكونن كم زبو مخانهم سي نزي زخون السمع قول عون أكن زردو بأنصارو عنقفات كويني يكودو أزغل حجي منال بعد دقو خمسي اندحر كم زي عينت أمتيهم أمونغو يسوسن أمونغو موسين زلو اسكي في الليات رأيو اندحر لكمو أقول عثب علو كردو أمخيل مالتي قدامي حجي نابنت أبونا دن ألو منن أبونا دن زلو منيم موسى أبونا دن ألو نبي محمد صلى الله عليه وسلم أبونا دن ألو يسوس جن أبوي يقولون أدت راح زلاته مالت كابسب استفترة مسألة تراخيبو استفترة يقولون مالتي سلازي انتي كنبل نخيل زي كمثل يكئلني يسوسي نموسي كمثل يكئلني نبي محمد صلى الله عليه وسلم جن نموسي يمسلو عليهم السلام كلهم سلام كلهم مالتي سلازي حد عبي مرتعي حد جبت إيزي كما ساسلونو زي كله مخنيات لقنا ناب أولالدا نخيت أولالدا من دحرينا تأمروا أولالدا تباهيلو زمن لومي كالوت كريستيانون زخحلوه مالتي زي حجي أب ولا أب ونجل ماتيوسنا أبنت حادي شومنتي 10 شومنتن تايبل حادي 10 شومنتي أديو مريم نيوسف تحات يا خلا كي تراخبوا بمنفس قدس أنيسا ترخبت يزبل زيناي أولالدا مالتي سب أي كيف لتكهم يلكون ون زبولتو مالتي سلازي أبسلمنا خمون تجلس زلوا مالتي ويك أب لوكاس ون حادي 34 زون تتقيس زلوتي أولالدا تباهيلو
ዝእመነሉ ማለት እዩ እዚ ብደይ ኣቦ ዝተራኸበት ምዃና ኩሉ ይኣምን ማለት እዩ ወላ ክርስትና ወላ እስልምና ተጠቂሱ ዘሎ ስለዚ ሕጂ ሙሴ ግን እንድሕር ርኢናዮ ነቢ መሓመድ صلى الله عليه وسلم እንድሕር ርኢናዮም እዞም ክልቲኦም ነቢያት እዚኦም ግን ብከምዚ ዓይነት ኣይኮኑ ተወሊዶም ክልቲኦም ኣቦናድን ኣለዎም ኖርማል ብዝኾነ መንገዲ ተወሊዶም ማለት እዩ ስለዚ ክልቲኦም እዮም ክመሳሰሉ ዝኽእሉ ነቢ መሓመድን ነቢ ሙሴን እዮም ክመሳሰሉ ዝኽእሉ እምበር ሙሴ ምስ ኢየሱስ ክመሳሰል ኣይክእልን እዩ ኣብቲ ኣወላልዳውን እንተርኢና ማለት እዩ ከምኡውን ሳልሳይ እንድሕር ርኢናዮም ርክብ ናይ ሓዳር ንርኣይ ኣብ መንጎኦም ዘሎ ሙሴን ነቢ መሓመድ صلى الله عليه وسلم ክልቲኦም ተመሪዖም እዮም ወሊዶም ዘሚዶም ማለት እዩ ዘርኢ ኣለዎም ኢየሱስ ገና ኣብ ህይወቱ ኣይተመርዓወን ስለዚ እንድሕር ዳ ዘይተመርዓወ ኮይኑ ከመይ ጌርኩም ምስ ሙሴ ተመሳስሉ ስለዚ ነቢ መሓመድ እዮም ንሙሴ ዝመስሉ እምበር ሙሴ ኢየሱስ ንሙሴ ክመስል ኣይክእልን እዩ እዚ ሕጂ ሲምፕል ብዝኾነ ኢና ንሪኦ ዘለና ኣብ ረብዓይ እንድሕር ርኢና ህዝቡ ከም ዝነፀግዎ ንርኢ ማለት እዩ ኣይተቐበልዎን ንመን ዘይተቐበልዎም ህዝቢ ሙሴን ነቢ መሓመድን ክልቲኦም ህዝቦም ተቐቢሎሞ ኣብ ህይወቶም ከለዉ ህዝቦም ብነቢይነት ተቐቢልዎም ወላ እውን ኣይሁዳውያን ኣብ ልዕሊ ሙሴ ብዙሕ ፀገማት እንተፈጠሩሉ ግን ከም ነቢ ተቐቢሎሞ ልኡኽ ምዃኑ ተቐቢሎሞ ነቢ ኢሎም ከዓ ተቐቢሎሞ ኣብ ርእሲኦም እውን ፍርዲ እውን ይፈርድ ነይሩ እዩ ብዛዕባ ፍርዲ እውን ድሓር ንመፆ ማለት እዩ ግን ክልቲኦም ተቐቢሎሞ ማለት ነቢ መሓመድ እውን እቲ ህዝቢ ከም ነቢ ተቐቢልዎ ኩሎም ተቐቢሎሞም ናብ ኢየሱስ ተመፂና ግን ህዝቡ ኣይተቐበልዎን ናብቲ ናቱ መፀ እቶም ናቱ ከዓ ኣይተቐበልዎን ይብል መፅሓፍ ቅዱስ በዓሉ ዮሃንስ 1:11 ማለት እዩ ሕጂ እውን እንተኾነ ኣብቲ ናይ ምምሳል ጉዳይ እንድሕር ርኢና ወላ ሕጂ እውን እንተኾነ ይሁዳውያን ኣይተቐበልዎን ኣለዉ ይሁዳውያን ኣይተቐበልዎን ኩሎም ይሁዳን ክንብል ንኽእል ኣብዚ ግዜ እዚ ማለት ኣይተቐበልዎን ንኢየሱስ ስለዚ ኣብ መንጎኦ ኢየሱስ እዩ ኢየሱስ ንሙሴ ክመስል ኣይክእልን እዩ ነቢ መሓመድ ግን ንሙሴ ክመስል ይኽእል ኣብዚ ስለዚ ብምንታይ ኢኹም ተመሳስልዎ ዘለኹም ንዑ ክመስል ኣይክእልን እዩ መንግስቲ እንድሕር ርኢና ከዓ መንግስቲ ኩሉ ዓለም ካልእ ዓለም ወይ ከዓ ሙሴን ነቢ መሓመድን እዚኦም ክልቲኦም ነቢያት ነጋውስ ነይሮም ነቢያትን ነጋውስን እዮም ነይሮም ኣብ ልዕሊ ህዝቢ ይፈርዱ ነይሮም ማለት እዩ ማለት ነቢ ክንብል ከለና ሕጂ ንደቂ ሰባት መምርሒ ዝኸውን መለኮታዊ ራእይ ዝግለፀሉ እዩ እዚ መምርሒ እዚ ከዓኒ ከይጎደሎ ወይ ከይተወስኾ ንናይ ኣምላኽ ፍጥረታት ማለት እዩ መልእኽቲ ዘመሓላልፍ ከምኡ ዓይነት ሰብ ማለት እዩ ስለዚ ንጉስ ከዓኒ ኣብ ልዕሊ ህዝቦም ናይ ሞትን ሕየትን ስልጣን ዘለዎ እዩ ንጉስ ክንብል ከለና ስለዚ ክልቲኦም ንጋውስ ነይሮም ነቢያት ከዓ ነይሮም ኣብ ልዕሊ ህዝብስ ናይ ሞትን ናይ ሕየትን ፍርዲ ከፍርድ ዝኽእል ነገራት ነይርዎ ማለት እዩ ኣብ ልዕሊ ህዝቦም ስለዚ ዝኾነ ሰብ እንድሕር ደኣኒ ንጉስ ክንብሎ ኮይና ኣብ ልዕሊ ህዝቢ ድሌቱ ክገብር ዝኽእል ወይ ከዓ ናይ ፍርድን ናይ ሞትን ሕየትን ኣብ ልዕሊ ህዝቢ ዝፈርድ ተኮይኑ ንጉስ እዩ እቲ ሰብቲ ማለት ዘውዲ ወይ ገይሩ ወይ ከዓ ኣይገበረን ሃፀ ኮይኑ ኣይገበረን ከምኡታት ዘይኮነስ እንተ ኣብ ልዕሊ ህዝቡ እቲ ህዝቡ ብምሉኡ ኣብ ትሕቲኡ ኮይኑ ዝግዛእ ኮይኑ ኣብ ልዕሊኦም ንጉስ ኮይኑሎ ማለት እዩ ከም መፀውዒ ዝተፈላለዩ እውን እንተተጠቐምና ማለት እዩ ስለዚ ሙሴ ድማ ንከምዚ ዓይነት ስልጣን ነይርዎ ሰንበት መዓልቲ ዕንጨይቲ ከኣሪ ዝተረኸበ እስራኤላዊ ሙሴ ብእምኒ ተሃሪሙ ማለት እዩ ንክመውት ዝፈረዶ ኣብ ዝህልቁ 15:36 ኣሎ እዚ ከዓ ብእምኒ ተሃሪሙ ፈሪድዎ ማለት እዩ መን ፈሪድዎ ሙሴ ዝፈረዶ ማለት እዩ ስለዚ ብሙሴ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ዝተወሰደ ናይ ሞት ዘብፅሑ ገበናት ኣብ መፅሓፍ ቅዱስ ተመዝጊቦም ኣለዉ ነቢ መሓመድ صلى الله عليه وسلم ከምኡ ኣብ ልዕሊ ህዝቦም ንሞትን ሕየትን ናይ ምውሳን ስልጣን ነይርዎም ትንቢት ጥራይ ዝተዋሃቡ በቲ ዝተዋሃቦም ከም መሪሕ ኮይኑ ዘየገልግል ኩነታት ማለት ዘይተፈቐደሎም ነቢያት ኣብ መፅሓፍ ቅዱስ ተመዝጊቦም ኣለዉ እዮም ማለት ኣብ ልዕሊ ህዝቦም ተኣሸሙ ትንቢት ጥራሕ ተዛሪቦም እምበር ኣብ ልዕሊ ህዝቦም ሓደ ነገር ክገብሩ ዘይክእሉ ነቢያት እውን ነይሮም መማህራን ጥራሕ ማለት እዩ ግን እዞም ክልተ ግን ኣብ ልዕሊ ህዝቦም ስልጣን ነይሮም ናይ ሞትን ናይ ሕየትን እንተኣሽሙ ገብሩ ነይሮም ፍርዲ ይህቡ ነይሮም ማለት እዩ ስለዚ ከምኡ እውን እዚ ተቃውሞታት ዘጋጥሞም እውን
كمكتو زي كقالوا نبياتون نيرهم كم بعد لوط يخون يوناس دانيال ازرا زياتهم كم يوحنس مطبق زامسلو حجز يوم قبل الحزبهم زغبرو ነገር የለን በአምላኽ የተወሰዱት ሱጉምትታት ማለት እዩ ስለዚህ ሕጂ እቲ ምምስሳል ክንብል ከለና ሕጂ አሞንጎ ኢየሱስን አሞንጎ ዘም ሰለስተ ነቢያት ማለት እዩ ኢየሱስ ሙሴ ነቢ መሐመድ ስለዚህ እሱ ግን እንታይ ዝብል ሕጅብዚ መንግስተይ ካብዛ ዓለም ኣይኮነትን ይብል መንግስተይ ኣብዛ ዓለም ተዓምቶ ይዝበልኩም መንግስተይ ኣብዛ ዓለም ተትኸውንሲ እቶም ግላዊ ምተዋግኡለይ ነይሮም ይብል በአይሁዳውን አይም ተተሐዘን ነይሮም ማለት እዩ ማለት በአይሁዳውን ከይተሐሲ ግላዊ ምተዋግኡለይ ነይሮም ሕጂ ግና መንግስተይ ካብዛ ዓለም እዚኣ ኣይኮነትን ስለዚህ ንግስነቱ ብዛ ዓለም እዚኣ ኣይኮነትን እዞም ክልተ ነቢያት ግን ሙሴን ነቢ መሐመድን እዚኦም ግን ኣብ ዓለም ንግስና ገይሮም ማለት ይፈርዱ ነይሮም ኣብ ልዕሊ ህዝቦም ማለት እዩ ንሱ ግን ወላ ሓንቲ ናይ ፍርዲ ንግስናውን ኣይነበሮን ስልጣን ኣይነበሮን ክፈርድን ክብል ማለት እዩ ኣብ ዮሐንስ 10:836 ስለዚ እዚ ካብቲ ዘይም ስለዚ እንታይ ንርኢ ኣብዚ ነቢ መሐመድ እዮም ንሙሴ ዝመስሉ እምበር ኢየሱስ ንሙሴ ክመስል ኣይክእልን እዩ ካልኡን እንድሕሪና ሻድሻይ ሓድሽ ሕግታት ኣይመፁን ሙሴን ነቢ መሐመድን ንህዝቦም ሓድሽ ሕጊ መምርሒ ኣምፅኦም እዮም ሙሴ ንእስራኤላውያን 10 ትእዛዛት ጥራይ ዘይኮነስ ካልኡን ነቲ ህዝቡ ማለት እዩ መምርሒ ዝኸውን ናይ እምነት ስርዓታት ሕግን ደንጊግሎም እዩ ሓጊግሎም እዩ ወይ ሰሪሕሎም እዩ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓ ብጣዕሚ ድሑር ዝኾኑ ማለት እዩ ናይ ድንቁርና ዓዘቕቲ ዝጠሓሉ ህዝቢ እዮም መፅኦም ኣብቲ ግዜቲ ዘይ ማለት ሰይተቦኻ መምርዓው ጓል ኣንስተይቲ ሕፃን ምስ ሂወታ ምቕባር ስኽራን ዝምውና ጣዖት ኣምልኾ ጣላዕ ምጥላዕ ቁማር ናይቲ ግዜቲ ናይ ናብርኦም ስርዓት እዩ ነይሩ ቅድሚ ነቢ መሐመድ ምምፅኦም ኣብዚኦም ህዝቢ እዮም ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መፅኦም ጊበን ዝተባሃለ ሕጂ ጸሓፊ እንተሪኢና የስኒ ስዕረት ናይ ሮማ ኣብትብል መጽሓፉ እንታይ ኢሉ ኣሎ ዓረብሲ ይብል ናብራ ዓረብ ክገልጾን ከሎ ቅድሚ እስልምና ማለት እዩ ብኸመይ ይገልጾ ሕልና ዘይብሉ ጨካን ናይ ስምዒቱ ግዙእ ዝኾነ ሰብ ካብ እንስሳታት ዘይፍለ ወይ ዘይሓይሽ ይብል ነቶም ዓረብ ኣብ ቅድሚ እስልምና ዝነበሩ ክገልጾም ከሎ ሕልና ዘይብሎም ጨካናት ናይ ስምዒቶም ግዙኣት ዝኾኑ ካብ እንስሳ ዘይፍለዩ ሰባት ዝብሎም ማለት እዩ ኣብቲ ዘመንቲ ማለት እዩ ሰብን እንስሳን ክትፈልዮም ዘይትኽእል ደረጃ እዩ ነይሩ ማለት እዩ ብምስሊ ሰብ ዝተሰርሑ እንስሳ ክንብሎም ንኽእል ማለት እዩ ስለዚ ኣብዚኦም እዮም ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መፅኦም ማለት እዩ ንዕራብሲ ካብ ባርነት እዮም ኣውፅኦሞም ካብ ጊላነት ኣውፅኦሞም ካብ ድሕረት ኣውፅኦሞም ማለት እዩ ስለዚ ቶማስ ካርላይ እንታይ ይብል ብዛዕባ ናይ ነቢ መሐመድ ነቲ ህዝቦም ካብ ምንታይ እዮም ኣውፅኦሞ ክገልጽ እንከሎ ቶማስ ካርላይ ጸሓፊ እንታይ ይብል ናይ ፍልጠት ፋና ዓተሩ ንህዝቢ ዓረብ ድማ ካብ ጸልማት ናብ ብርሃን ብምውፅኦም ሓድሽ ውልዶ ነበረ በዚ ምኽንያት ምድሪ ዓረብ ንፈለማ እዋን ህይወት ገበረት ዓለም ካብ ትፍጠር ጀሚሩ ህላዊኦም ዝተረስዐ ድኽነትን ከርተትን ዝኾነ ጓስነት ዝናብርኦም ሲ ኣብቲ ጻሕ ዝበለ በረኻ ይምርሹ ነበሩ ነቶም ዓራብ ዝገልጾም ዘሎ ተረሲዖም ከም ዘይነበሩ ኣብ ዓለም ተዘከሩ ንኣሽቱ ከም ዘይነበሩ ዓበይቲ ኾኑ ኣብ ውሽጢ 100 ዓመት ድማ ኣዕራብ ብሓደ ወገን ማለት እዩ ክሳብ ግራናዳ በቲ ካልእ ወገን ድማ ክሳብ ዴልሂ እዚ ሂንዲ ማለት እዩ በፅሑ ዓረብ ብግርማን ትብዓትን ብልዑል ፍልጠት ወይ ከዓ ብልሓት ናይ ፍልጠት ብርሃንን ኣብቲ ግዜቲ ኣብ ልዕሊ ዓለም ኣንጸባረቐት ስለዚ ተረሲዖም እዮም ነይሮም ተረሲዖም ፍጹም ርሱዓት ዘይነበሩ ማለት እዮም ተረሲዖም ዝነበሩ ሕብረተሰብ ወላው ናብ የለው ዘይባህሉ ዝነበሩ ሕብረተሰብ እዮም እዚኦም ብሓንሳብ ግን ኣብ ይበፂሖም እንታይ እዩ ሕጂ እዚ እቲ ምስጢር እንታይ እዩ እዚ ምስጢር ሕጂ እንታይ እዩ ንህዝቡ ዘይፈልጥዎ ዝነበሩ ሕግን ስርዓትን ነቢ መሐመድ ስለ ዘምፅሎም እዮም ኣብ ዓዘቕቲ ዝነበሩ ሰባት ኣብ ከምዚ ዝነበሩ ሰባት بحدش بالحاتن بحدش فلتاتن بحدش أمورون عالم كمزي كبصحو خلو انتي مالتي أب عالم سي بعبي بالحات فلتاتن كبصحو خلو حدش نجار أمتي أمولهم مالتي سلازي بزي حدش نجار زي
بزي حدش تمهرت زي أبز بتصيحهم يسوس بزملك الدماء أيهوداوين نايك ألم تمرتهم كجاجين نايمتيو كسحتنا أيو زبل ترت عليه سلز حزوم مالتيو مس حضرهم يسوس كأنت جيرمو حدش هايمانوت حجن حيزو كم زمتة نخرجا قط لهم كم دي متى مالت حدشن حجن سرعات حيزو لهم كم دي متى كرجا قط لهم تايلهم نحج هونه ننبياتسي كفتصمو من برك سعرهم زمت أكو عيمسولكم سماين مدرن كساب زحلف كله كساع زفتصم كاب حجن يوطا ويس حنت حنطات كم زي تحلف بحق قبلكم الله يلو حدش حجي سرعات نحيز لهم كم زي متى نتزنبر سرعات جن نعوز غصل مخانو أبز قليل صلوا مالتي ماتيوس 15 شوعاتك 17 شو منتظر له كم يمات بخال أزر 4 يزعج يسوس نتنبر حقي كتكبر بر حدش حقن سرعات نحيزو أي متصن مالتي زيد ماتي بقلتي كرد أوز دليز نبر يهوداوين ناي أملاخ سب مخانو أبتحدش هايمانوت نمتاو نخسبخ يلو مالتي نفسو أعبيو بتبلح ملحاسو تتقيمو ويدما بتنكول أتاليلو بحيلي نخو قبولو غيري أم كنت زي بالناسني إذا غافت إمو كخون زي كلي حدا النبي كم هو قبره ما يكلني زي كم إلهم كحسبوا ساتو مالتي سلازي نعو نمحن قال زكبر وزنبرو نعو أبتي نايفت أر من قدي نمحن قال ميلاتاس زي ربح ميلاتاس تقوم لزنبرو إيو حجزي ناتاتهم حطو زنبرو مالتي سلازي كابت حقتاتسي ناي موسى تأزاز حيزو تختال مخانو سنبت أخبيرو سأ ويدما حدا سبسي فتصمون زفرودو سب يلن ويكا معلت سنبت أخبيرو سلامنتاي زيت تصوم سلامنتاي كتشا قرمي وراسكا يتكالي تحت سبيلو نحاده تأشمو بخمسات عينت تخصيصون أي فلتني سلازي يسوس انتاي حجي أب ناي منفساو طرح تمرتي ويكا أب تمرتي زتوكر امبر أب تهزبي فردن مقبار إذن كبل زي كقولوا درجة ينيرو مالتي سلازي انتاي نمباليو حدش حقن سرعات نحيزو أي مثلا according to the Bible بمسارة مصحف قدسي موسى جن حدش حقي نعلم أمسي مالتي متسيلو كافت أرى مالتي سلازي كم يجرهم من مساسلو نبي محمد كحدش حقي متسيلهم قرآن سلازي النبي محمد نبي موسين يمساسلو مالتي كلتيهم موسى جن يسوس جن مسؤومكم مساسل لايك إلني وي موسى مستي حجنا مساسلو زرنا قداي نبي محمد يوم موسى مسلم بر يسوس نموسى خمس لايك إلني أبقالوا اللي حركتنا أموتهم اللي حرقنا أموتهم موسى النبي محمد صلى الله عليه وسلم بتفتراوي أموت أميتهم كرستنا هم تهايمانوت كم زنقرنا مالتي انتو هينو يسوس حسم سقاي أمسكال تسميرو كم زموتي من زنقرو مالتي يسوس ساتهم زبلو مالتي سلازي انت دا خمزو هينو بدحريو خاصة لسمعت تعاريقو قنا موتهم قن تخكل حاد عينة هيكون المالتي يسوس بتسم زبلو سلسة معالتي أو وجد مقابر غيرو تشنكيرو ميتو بخندي سكيات ميتو أم مسكال صغير دحر سلسة معالتي ميتو بدحر يتسئلهم زأمنو مس موسى كم يقر كاتم مساسلو ناي موسى أموتا دحرينا نورمال أموتا ينيرو كم تسبز موتو ميتو تغبيرو لك عنا نبي محمد أي تسأل متسأون أي دليل نبي محمد كهمو ميتم تغبيرهم إذا قلت نبي يمساسلو يسوس كن مسأمكم مساسل أي كرنيو بيت مسارة مصحفكم مالتي كمون دحرينا مالت كلتيوم أبزع مريتهم تغبيرهم أبزع عالم يمزلو حجون تهونو تغبيرهم يمزلو تي أكلاتهم تغبير يزلو منفسهم لالبات كال قداي جن أكلاتهم تغبيرو تسوقهم سي مريت يزلو تحت مريت يزلو سلازي ناي يسوس جن أمريت هيكون نزلو انت هيدا أبسما يدلو عاريقو سلازخونا مالتي الزمن اتحاد زي من مسسالي نبي محمد الموسين جن بتعم زي مساسولو مخانم أبزون كالرأي ناخذ مالتي سلازي ازحجي زي مثال نقولتو زلنا اندحر رئينا بتعمي أمونغو نبي محمد أمونغو موسين معرخ نديز مساسولو مخانون أمونغو يسوسن
ሙሴን ግን ዘይምምስሳል ጥራሕ ከም ዘሎን ኢና ንርኢ ማለት እዩ ሓንቲ ተራኸቦም ይሁዳዊ ትብል እያ እታ ይሁዳዊ ትብል ድማ ካልኦቱን ኣትዮም ኣለዉ ማለት እዩ ካልኦቱን ብዙሓት ይሁዳውያን ስለ ዘለዉ ንኩሎም ትምልከት እያ ንዑ ጥራሕ ይኮነትን ማለት እዩ ስለዚ ንዑ ንበይኑ ቦግ ኣቢልካ ክትወፅኦ ይትኽእልን ኢኻ ስለዚ እንድሕር ርኢናዮ እቲ ከማኻ ዝበለ ነቢይ ዝብል ካብ ማእከል ኣሕዋቶም ክንብል ከለና ኣሕዋቶም መን እዮም ንደቂ እስራኤል ኣሕዋቶም ደቂ እስማዒል እዮም ወይ ከዓ ንደቂ ኢስሓቅ ማለት እዮም ደቂ እስራኤል ደቂ ያዕቆብ ደቂ እስማዒል እዮም ኣብ ዘፍጥረት 16:15 እንታይ ይብል አብርሃም ድማ ነቲ ኣጋር ዝወለደቱ ልወዱ ስሙ እስማዒል ኣውፃሉ እስማዒል ማለትኮ ኣምላኽ ሰሚዕዎ ጸሎትካ ማለት እዩ ምክንያቱ ንሱ ቆልዓ ደሊ ነይሩ ይልምን ነይሩ ቆልዓ ነዚ ቆልዓ እዚ ከዓ ሂቦ ኣብ ምንታይ ሂቦ ጸሎቱ ስለ ዝተሰምዐ ስለዚ እስማዒል ማለት ኤል ማለት አንቶ ይዝበልናዮ ናይ ኣምላኽ ሽም እዩ ኤላህ ኤል ዝብል ኤል እስራኤል እስማዒል እዚ ሁሉ ናይ አላህ ሽም ኣብቲ መጨረሻ ኤል ኤል ዝብል ዘሎ እዩ እስማዕ ማለት ከዓኒ አላህ ሰሚዕዎ ማለት እዩ አላህ ሰሚዕዎ ዝተወልደ ቆልዓ ወይ ከዓ ጸሎቱ ዝተሰምዐ ማለት እዩ ስለዚ በዚ ዝተወለደ እዩ ኣብ ዘፍጥረት 16:15 ኣሎ ስለዚ ስኢሉ ዝመፀ ይኮነን ፈጣሪ ከምዚ ናይ ዮሐንስ ማለት ዮሐንስ ሕጂ ዘካርያስ ለሚኑ ይሕያ ሂቦ ዮሐንስ ሂቦ ማለት ዮሐንስ ሕጂ ሓደ ካብቶም ዓበይቲ ተኣሽም እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ከምቲ ዝብሎ ማለት እዩ ወላ መጽሓፍ ቅዱስ ከም ዝብሎ ማለት እዩ ካብቶም ማሕፀናት ዝወለደቶም ስከም ዮሐንስ ዝኣምሰለ የለን እዩ ዝብል ስለዚ ኣምላኽ ኣይፈትዎን እዩ ክትብሎ ይትኽእልን ኢኻ ባዕሉ መሪፁ ሰሚዑ ነቲ ነቢይ ክህቦ ከሎ ዓብይ ሰብ ማለት እዩ እዚ አብርሃም ድማ ንወዱ እስማዒል ይብል እስማዒል ወዱ ምዃኑ ዝገልጽ ዘፍጥረት 17:23 ወዱ እስማዒል ድማ ስጋ ዕልብኡ ክገዘር ከሎ ወዲ 13 ዓመት ኮይኑ ነበረ ይብል ዘፍጥረት 17:25 እዚ ከዓ እንታይ ይርዳእና ምስ እስማዒል ዝነበሮ ርክብ አብርሃም ማለት እዩ ፈታዊ እግዚአብሔር ተባሂሉ ጽዋዕ አብርሃም ክልተ ንስ ነይረኖ ሳራን ኣጋርን ማለት እዩ እዘን ክልተ ድሕር እውን ሓንቲ ድሕሪኡ ተመርዒዩ ሰለስተ እየን ኩለን ነይረኖ ግን ሳራን ኣጋርን ኣብዚ ክልቲአን ኣንስቱ ነይረን ሳራ ኣይወለደትን ኣጋር ግን ወሊዳ ንእስማዒል ማለት እዩ ድሕሪ ነዊሕ እያ ሳራ ወሊዳ ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ እንታይ ክንብል ንኽእል እስማዒል ሲ ብብዙሕ ዓመታት ዝበልጾ እዩ በኽሪ ወዳ ማለት እዩ በኽሪ ወዱ ንዕኡ ማለት እዩ ስለዚ ኣዕራብ ክንብል ከለና ኣይሁዳውያን ክንብል ከለና ኣሕዋት እዮም ደቂ እስማዒልን ደቂ ይስሓቅን ማለት እዮም ደቂ ሓደ ኣቦ ደቂ ሓደ አብርሃም ማለት እዮም ስለዚ ኣሕዋት እዮም ስለዚ ኣብዚ በዚ ምክንያት እዩ ደቂ ሓደ ነቲ ደቂ ተኻልኣይሲ ኣሕዋቶም ኢና ክንብል ንኽእል ኣሕዋቶም ኢና ንብል ይስሓቅ ካኒ ኣይሁዳውያን ክኸውን ከሎ ደቂ እስማዒል ከዓ እንታይ ኣዕራብ እዮም ስለዚ ኣሕዋቶም እዮም መጽሓፍ ቅዱስ ሕጂ እንታይ ዝብሎ ዘሎ ኣብ መንጸር ኩሎም ኣሕዋቱ ሰፈረ ይብሎ ኣሕዋቱ ኣብ መንጸር ኩሎም ኣሕዋቱ ሰፈረ ዘፍጥረት 25:18 ንመን እዩ ንእስማዒል ንሱ እስማዒል ኣብ ቅድሚ ኩሎም ኣሕዋቱ ከዓ ክነብር እዩ ኣሕዋቱ መን እዮም ደቂ እስራኤል ዘፍጥረት 16:12 ንሱ እስማዒል ኣብ ቅድሚ ኩሎም ኣሕዋቱ ንመን ኣሕዋቱ ንእስማዒል ደቂ መን እዮም ደቂ ይስሓቅ ስለዚ በዚ መሰረት እዩ ኣብቲ ናይ መጨረሻ ኣብቲ ናይ ናይ ዘዳግም 18:18 ዓንቶ ዝረኣናዮ ማለት እዩ ካብ ኣሕዋቶም ዝብሎ ዘሎ ንመን እዩ ኣሕዋቶም ንደቂ እስራኤል ኣሕዋትካ ንዓኻ ወይ ከዓ ካብ መንጎኹም ኣይበሎም እንታይ ደኣ ካብ ማእከል ኣሕዋቶም ሕጂ ንመን እዩ 18:18 ዘዳግም ንደቂ እስራኤል ኣሕዋቶም ደቂ እስማዒል እዮም ነቶም ደቂ እስማዒል ኣሕዋቶም ከዓ ደቂ እስራኤል እዮም ዘፍጥረት 16:12 ንሱ እስማዒል ኣብ ቅድሚ ኩሎም ኣሕዋቱ ከዓ ክነብር እዩ ኣብ ማእከል ኩሎም ኣሕዋቱ መን እዮም ኣሕዋቱ ደቂ ይስሓቅ ስለዚ ኣብዚ ገሊፅዎ ዘሎ ሕጂ ናይ ብሓቂ ካብዚ ከምዚ ዓይነት ዝኾነ ሰብ ከመፅእ ምዃኑ ንዕኡ ንሙሴ ዝመስል ሰብ ምስ ሙሴ ብጣዕሚ ዝመሳሰል ዝኾነ ሓደ ነቢይ ከተሰኣሎም ምዃኑ ይገሊፁ ዘሎ ማለት እዩ ናይ ብሓቂ እዚ ነቢይ እዚ ከዓ ካብ ማእከል ኣሕዋቶም ኢልዎ ዘሎ ኣሕዋቶም ከዓ መፂኡ ተሲኡ ማለት እዩ ስለዚ ኣየ ናይ ነቢይ እዚ እንድሕር ኢልና ቀፂሉ እንታይ ዝብል ትንቢት ቃለይ ከዓ ኣብ ኣፉ ከንብር እየ ይብል ማለት እዩ ቃለይ ከዓ ኣብ ኣፉ ከንብር እየ ሕጂ ቃለይ ኣብ ኣፉ ክነብር እየ ኩሉ እሱ ዝበሎ እዩ ዝገብር ማለት እዩ ቃለይ ከዓ ኣብ ኣፉ ከንብር እየ ማለት
نعاهم حجي زخونه قال افكم انبير خبل انا حنتي قال انت را لاميدكم موتا قالت يا كتبلو عند حركي لكم اري افكم غيرياتا قال مالتي ስለዚህ በዚህ ምክንያት አላህ Subhanahu Wa Ta'ala ለነብዩ መሐመድ ኩሉ እሶም አይተማሃሩን ዘይንብቡ ዘይጽሕፉ ነብይም ነገር ግን ኩሉ ተቃላትቲ አብ ነፍሶም አብ ታሽሙ አብ ልቦም ገይሮ ስለዚህ አብ አፎም አንቢሮ አብ ልቦም አንቢሮ ክዛርቦ ኺኢሎም ማለት እዩ ከይተማሃሩ ከይጽሐፉን ከሎ ስለዚህ እዚ እቲ ዓቢ استገለጸ ስለዝኾነ ንሎማዓቲ ምናልባት በዚ ኣኽለና بخمي أو عفونيرو انتاي زبل كابتي مجمريا كم أوناي إساس أمتينا زي نبب زي صحف كل زبل كن كتصلينا مالتيو سلازي إن شاء الله تخططوا لنا نبي محمد صلى الله عليه وسلم أب مصحف قدس زبل إنا حزنا زلنا زمن زلون بستماساسالي كساب نزم قطع لازهم كساب الرخب دحمكنوا السلام عليكم ورحمة الله وبركاته.